cher magnifique, vous êtes magnifique. Et nous entrons dans la fête du Nili pour vous. Tourne, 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 tourne. Ok, tourne. Et qu'est-ce qu'il y a des comme ça? Tourne, ma tzaïa. Hnahu, ma tzaïa. Ma yhibsounach. Ma l'akha. كيما سياوي ديرو والله ما يحبسونا علاش باسكو حنا وسطا حنا وسطا نيمينا حنا طاني بينا الوطنيه حنا حبينا الخير في البلاد حنا رانا حابين تتبدل حبينا ولادنا حنايا نعيشوا الخير دونك ماناش حابسين اون فاكونتيني لا لوت لو كومبا نفسي دو كومونسي هما خلاصوا حنا هذا وين بدينا ماناش رايحين نحبسوا ما نرجعوش ما كاش ما فيهاش فيها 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 Thank you.